بولیا نہیں تو جڑی کلیم اللہ بچائے او جنہ دی سردار بن جائے تے جڑا حبیب اللہ بچائے میرا خیال ہے تیرے نیاز تے بکل بن جائے او دا نام ابو طالب ہے مسلم میں اینا دے میار تے دیکھ کے ایک نکی جی گل کرنا پھر اگلی آئے پڑھنا ایک نکی جی گل حدیث ہے جدا پتر حفظ کر لے او قیامت آلے دن دس دوست ہی چلا لے گا ایک اور یاد کھڑے کرو میرے تاج پالے گا جدا نا ضرور میں کو دور کہنا چاہنا جدا پتر حفظ کر لے اینا دکھا میرا لے میں تے نویں دارا تے تو بھی دو منٹوں نے کبھی تو میں جوان ہوں جدا پتر حفظ کر لے دس بندے چھڑائے گا گناہگار بندہ کوٹ اسماعیل دا او دا پتر حفظ کر لے تے قیامت آلے دن دس چھڑائے او دے صدقے پہلے دی چھوڑنے ابھی حسن حسین زین العابدین باقر جعفر صادق موسیٰ کاظم علی رضا اور تقی نقی حسن عسکری تلوابی جدے بارائی ہو جائے ہو بول گا جی بول بول جدا تھلے اور تھلے ہی ہوئے میں دوسری آیت لگا مرشد پر ایسا ایسا ایتا میں سفر جاری رہے گا اور میں پڑھ رہا ہوں ساڑھا سفر جاری رہے گا انشاءاللہ رب المشرق رب المشرق رب المشرق والمغرب لا الہ الا اللہ وحدہ خذ وکیلہ مشرق دا رب میں مغرب دا رب میں خبردار میرا حبیب میرے تو بغیر کسی نو وکیل نہیں کرنا سبحان اللہ مشرق دا رب میں مغرب دا رب میں میرے تو بغیر کسی نو وکیل نہیں کرنا اوے اپنے بچے جڑے سکولاں وچ پڑھدے آ اوناں نو پوچھ جب کوئی جانا لگا ہے محمد دا وکیل کون سی ہے اکبر شاہ جی اللہ اکبر شاہ جی تسی پڑھو ابو طالب اینا جو کرنا ہونا میں کر جاؤں گا ذرا بولے گا سوال رب دا میرے تو بغیر کسی نو وکیل ہے کرنا نہیں نبی نو پوچھیا گیا پوچھیا ورقہ بن نوفل میں وکیل کہاں ہے کیا میرا چاچا ابو طالب مانو ہے ابو طالب دی وکالت رب دی وکالت ہے ہائے ابو طالب دا منی ایمان جڑا نکلو دے ایمان چو ول جاندا ہے مولا علی دے بابے دا ذکر کیتیا پتہ پوچھے تو کھڑے دا چل جاندا ہے کدے پخت سکندر پھالدا نہیں جڑا علی دے سرا وچ رل جاندا ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آئے نے کار چاچے نے اٹھ کے منہ چوم کے کیا خیر ہے میں ایت بنوں گی تو پریشان ہو گیا اداسی کا نہیں فرما چاچا کعب ساڈا بائی کاٹ لگ گئے نہ دینی ہے نہ لینی ہے نہ ورتنا ہے کچھ نہیں تو ہن کی کریے مسکرا کے نہ سر متھا چوم کے کہیں گے گھبران دے کیوں ہوں اے بالکل نزدیک میری کوئی دو کنارا جگہ ہے شیب ایک بھی طالب اتھے نہ چلیے چاچا جمعی تیری مرضی چاچا جمعی تیری مرضی میں ایت پڑھنی ہے ہون نبی کریم صلی اللہ علیہ وسلم چاچے دے آنکھے لگ کے تین سال اتھے رہ تین سال پتہ نہیں ہوں تو داد دے لیکن اتھے رہ ہون میں ایت پڑھا ولا تدے من ہم آسمان مشورہ بننا نہیں دس سو کدھر آنکھیں لگ کے رسول شیر ابھی طالب وچ گئے جے کافر سی شاہ جی تھوڑی جی کلامی ماں پہ کے اندیا دین لگا جن دیر خدیجہ پاک رہی نے
سرکار نو کوئی دقت نہیں ہوئی جدو ابو طالب دنیا چلے گئے نے پھر ہجرت کیتی ہے سر میں سمجھتا نہیں سر میں اے بھی پڑھاں گا میں بھی سمجھتا نہیں ہے میں مرشد ادھر بھی آواں گا انشاءاللہ لیکن تھوڑی جی گل ہو لگا کر تفسیر روح البیان ہاں جی حضرات کھڑے کرو مولانا تفسیر روح علامہ اسماعیل حقی علیہ السلام اے سنیا دی ہے شیعہ دی نہیں ساڈی سنیا دی ہے ساڈی ہے سنیا اے دے وچ نہ ہو تے میرا پیو کوئی جے وقت آ بڑا چھڑ دیا دے او دے وچ کہ نبی کریم معراج دی رات گئے تے جبریل این کر کے کہن لگا اگے تواڈے یاراں دی تے غلاماں دی قانونی وکھائی ہے او دشمناں دے سیل نہ وہاواں میرا خالق پڑھیا لکھیا جملے نوں سمجھے گا یا گیا دوزخ دے کنارے تے میرے نبی نے انج چاتی ماری تے ایک بندہ دوزخ دے وشکار بیٹھ کے ہسی جاندا ہے دوزخ وچ اللہ اکبر پتہ نہیں انہیں انج تے انہوں نظر آؤں گا کہ نہیں دوزخ وچ بیٹھ کے ہسی جاندا ہے دوزخ دے شولے آؤں گے نے مرشد انہوں سار دے نہیں پیشاں پاس جاندے وہ ہسی جاندا ہے انج پسینہ پوندا تے پھر کھلدا پیا میرے نبی نے کیا جبریل اے چنگا دوزخی ہے بولیں گا تو سمجھ اے چنگا او دوست کی جائے انو اگ سار دی نہیں من ہو نہ ہونے انہیں کہا کملی والا اے آ حاتم تائی بولے نہیں یہ کون ہے حاتم تائی حاتم تائی ہے اگ کیوں نہیں سار دی ایتھے ابو طالبی ایتھے ایتھے بول دسی اے ایتھے کیوں نہیں سار دی عرض کی تھی کملی والے ایسی سخی مخلوق پالتا تھی ہائے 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 اور محبتی غیرت